سلام الله عليكم ومدى سومالي سودو وادا ميلك ساتافا هاتو يدك شكتان قبل كقدو وهل عيا أولادو بانا يا كتشرا رير حسن تفكا ميدا بيلوين تمر ريحان يو ريحان وين قادسان يو غروف غارو فوردنا يا ورد دقالما يا سيدا ورورك اي شيغ يا ورور هرنعا دولادو سومالي يا ايابا خارش غرين اي سير ريحان وين تولو مر ريحان كدولا ورمر ريحان غورمو نغضي تمر حبال تالا مر ريحان dagaal haday noqoto war reerka kaliya Soomaali waa adag ay dowlad iyo reer isbahaystay oo uur Soomaali la baxay horta ma xasataa hadda koor nin dheeran jiro dir sheeqta oo ito hargeysan tagay gabdha ay saaq oo daarood ku dhalay ay ku daadsadeen ma xasataa ha oo surra walaashay jeerteen baa qaba oo anigu ma jeerteen baa qaba geed bulleecadaha ma xasataa ha surra weeye ha surru aha wuxuu yiri anigu uur Soomaali hadaanahay waxaan ku duuleynaa buu caabud aq meeshu afka saaray caabud aq bay ahay aye iyo balanba aye een kanigi ma hadlin uur Soomaali oo xasan ma dharka ugu weyn yahay xasan biqo buu horta ninkaas u ka hadla calooshiisu hadla aye een dagaalka hadda ka socda gadana kaas uu daba socdaa uur Soomaalihii buu daba socdaa uur Soomaali waxay ku dhashadeen daarood haddaa rabna gacanta inaan ku dhigno reerka ugu dagaalka culus oo ugu gacanta adag waa inaan gacanta ku dhignaa ama laba reer ba aan dhahan waa dhulbahantiya ma reexaan arrintaasna goorta la gooyey waxaan ku leeyahay ma dhaweyn xilligii sayidka ayaa dhulbahantana loo tashada annaga axmed guray oo 700 san oo dhadhow laga joogo baa gaala noo tashata waxaan hadda shaqaynaya oo dhanna gaaladiiba u shaqeeya may fahantaada ha si fiican horortuna orgiga waa ka weyntaha maxaa keenay waxaan arki jiray maamul goboleed ninka haysta lagu qabsado oo kuraasta lagu qabsado oo siyaasad ahaan iyo hunguri ahaanba loogu qabsado madaxweyne wadan haysta oo kursiga lagu qabsado sidii xasan dhiiqa uu hoogayo bayden ugu hayo dhagaxda gacanta ugu watay markuu ku fariistana xoolaha markii biyo la siiyo ama qada la siiyo ama mise gada la siiyo qambin jiray qamqamqamqam markay cuntada iyagoo saxankii loogu riday hoos yaalay qaylaya ma garad aye xaytan kursigii isagoo ku fariistay weli waa qambi yahay may tahmaysa ah si fiican soo arrarta guud baan rabaa ummadda inaan tusaaleeyo waxa meesha ka socda horta maxay yihiin horta waa arrintaas may fahantay ah labadan reer oo cala ambaarsan oo siyaasad iyo cunno ku raadinayn calankaas cunno ku raadinayn oon jaajuusiinta lahayn waa in adduunka laga qabtaa baa layidhi arrintaasna ingiriis baa ka mid ah boortaqiis baa ka mid ah griig baa ka mid ah kuwii sayid cabdinuu ahay axmed guray dhadiga u qoray ma fahmaysaa imaaraadka aad maqlaysid iyo masarta aad maqlaysid waxay u shaqeeyaan imaaraad bay u shaqeeyaan iyo beesha lixaad qoladaad tiraada waa awood weyne may fahataata haddaad masar maqashid haddaad imaaraad maqashid weligaaba sacuudi carabiya haddaad khaliij kaardaad maqashid waayo waxay u heelin lahaayeen kuwa iyaga la dhasho dhiig baxahaya nin isagu hooyadiisa waashiis aan ka naxayna adiga kaama naxayo waa lagusoo dirsanaya lacagtiibayna wadaan oo waxay siinayaan maamul goboleedyada inta joogta soomaaliya iyo xasan madharge oo madax ugu ah may fahanteen hadalkiina ha si fiican waxaan u soo gudbaya intaas arabaygata inaan ummadda soomaaliyeed indhaha u kala qaado waayo waxaad ogeyd xasan magafo yidhi xasan dhiiqo muxuu gobolkii gada amxaara iga qabsatay amxaaranaan goortay timid ma taqaanaa amxaaranaan waxay timid sheekh shariif waa ka horreys may fahmaysaa xilliga cabdullaahi yuusuf bay timid allah u naxariistay kabacdi sheekh shariif baa yimid oo nin cilmi badan aan lahayn ah ay ku shaqaysanayeen tuuga soomaaliya oo tiri waxbaan baran ilaa baddii soomaaliya markii dambe laga saxiixo oo jubbaland ku taalay asagoo madaxweyne waxaa la saxiixayana maba yaqaanada qur-aan buu yaqaanay ma aqoonin qoraal iyo fargaalo iyo meesha hawada wax lagu kala goosa okay rag soomaaliyaha gaarsiiyey sheekh shariif markii dambe wuu aqlaystay amxaarayga bixuu yiri amxaaradii waa saaray yaa soo celiyey xasan magafaa soo celiyey xasan dhiiqo ilaa afartiisii sano hore
حسن مقفى واتشوكتا إتوبيا إلا عديس أنا واتشوكتا ما يفهم إيسا؟ سيفيان وانتا مرقا مرقوني وطن جي إتوبيا إذا قبسطي إتوبيا ضمدو كاري صوماها أو جكتك الدرق حدك عياري وانا عرفو حق الدرة أو صومالي وردن إمدها وكالقاطي ويرور محاطر هذا ويقول سيدة أنا والله هذا الصومالي هذا قبيلة تلقون دقة كري، أو نعم تجاه ورئيس أو درام تايسكا أو إلا هذا ويلش ما ذي حابض الله قد يجنا هيو ولي وحبة مفهمي ولي وحبة مفهمي بحوي مركا إنت أنت أسأل نقول قد بهيا أم حارض واتي حسن كري حلقة حسن بيتوقتي حلقة فرماشي توقتي حتى حسن ديق وقت قد ما يستوي بعد دول فدي حلقة مركو كسر دمانا هيو موريان ودنا وعم سيا يدرك قرب قوشقة يقال هذا يبيش الحد وين لاسط دريبة موريان حتى لو عندها لقصة طورة لصق قرعي بيرو كورونا يقول داي كورونا عندها ما بربريو تذكر نفخة بشرة صنبا بابا بوجي وانا كت كريسة باكل دينتا قارنا واقعك بس استوى قف كواحد يكبر تلين كل ركيسي أقول بدن باقف كل دينتا قبل كبيو كورونا كبيو تاريخ كمان مر لبعد قام بقى اللي جاتش بيه مسؤول بقى كوكس حتى المقولة المقدسة معه كوكس وين قلت ولا اللي يالي معك لقاعدة إلهي باري من كده شاء أمد الصومالية دي هردة قطوس انت أسان وقود بي وحسوس أمد إيهوية الصومالية الضمير كلا أو قبيالة دلور كورقري أيان انت أصحى يا وي إجره انت طالبان قدر سنه يا غاسو واو سو سودا ميشاي ادور عليه اي كسا انت طالبان قدر سنه يا قبل كان قدر بيا لا تغي ما هل بان قور مر سنه يا قبل كان قدر حسن سن الناق دويله دويله بدو علود اسيميه فرماجه كرسي مركو كدغي حبتي لبد حدودود ادوغا لوغا دفاعي قبل كان قدر او هدا او هيت يحاسك او اوهيا قدر ان ديار ده قرمده ميدوبو خير غوغا واه وين بنت سو كريسته بو قرطه تكنيكاري عيدن كيبا أري أحب قب دلواي أري حمل لقي ما يفهم إيسا؟ لا. أمريحان موسى الدولة تكمل هاي. هو كدولة وسموه سن عروت هذا دفاعي كرين. يلا بده حدود هذا قرن كصومالي حدود توا. يا ماشي كفار اللي دولة الصومالية. برت أقدر ماشي يلا واقاس. نحن مركو إنت أسمي. دنك كلوا ورقي. شو بلعب وكل شيء هرتشي وغيره. واحد يلا إيسا. مريحان او دوبن بين كوكيري بع كوتري اري رير كان وارنا ديبينه بوكاي وخ قبطانا ولا حي سمينا بولت اي دي ساي اري امانه اي دي سار او قرحيا قادت كي او دبا و وخ بنغا قادي ما فهميسه اه انو كو وا كو بابانا رغان او جوغن اري هاي حان قبسن كرنا اري يره كوكيري و هو اولي هي ام حارا ودان كي قبستاي او تكنيك اف كاي كو انتي كو ريدني سابير ايدان كي او كررتي قبل بولي ام حارا اي قبستاي أم عارضنا وامد كوارد ديس على الشباب، مرقوا أصقوا أمر الشيء الصومالي، أشتغلنا يا مرحوين الصومالي، أيضا كي يتقني كري كررتي، ويرهم دولة وعي، بعد المساجد كعلو جدود كيستي، حسنا دنا واسلو فكر، وعي نم كي كسمية شوقي بحوقة أغلية يا شيء، وأتي كوكر فريج، ويا يرتك برا يخطو دوب تدا دو دوب النهار جاي يجاني، ما فهمي سه، حسن دنا كي كلو أمر يجي. وين يا وحى فاض يستري مركها برقدر وحسن عليك سرها يو يا ورم قبل كبر لك أبو قبضي قبل الله دي أنت قلنا حيسا إن هو بورحك إلى حمر هبرقدر بأخوي أفسدي
حسن هبل كذبت كتابه بيو هبل وحقار كاني رحوي أعتقد أرصاعي يا رمك أو وحو دبض اللقى لحسن مسؤول رابو هذا كي دغاء قاعدت كهيل كيس خبر عن شري أو سوى حبس لكشرة وسير كلا قد جاي أم بومبطور كي مرحى فرن نينك الشباب كرتوا هوها وقبل حسن شيخنا قبة حسن شغل هالحيس نبرسدي سلوا غرفة قيستاو كلبسات في عن المخ إلا وحو يقان أي علم ويقان أي شام عدا وكبحي مجرد أن روها نينك قاشان نقايستا وشاهل أكبر وليان مرقب صاقع عند اللي يرد على دبك دي كيسو تقجر ومسور وهوها حقين أن محا مركا لسوفكري رحوين وسودو شيء حمر بين غقب سامي صابيدهن أيضا أور سمالا ورعاد الكيغي مقل أنا وحسي عمبر مان تيدي شيئا هاي كسعة أن أور سمالي وحي لوسو فكري مرك رحوين قدار اللوسي جديو أو دور دم الريحان اسكاش سيدا ويانا هذا الكور رحوين سيدا سيكوتني رحوين تاريخ دم مدعين يم الريحان لك العلين هايو هل مرة هيدا عدا المجرم كي ويرا عيدي مركو كفو الدولة قوبر لدى تشوبوينك وضد كي اي فرحب كالقلال واكير رحوين يروي واحد تيني سوين هاوية اورصة مالات كمتينة تقالقف كالقلال رحوين واتي مسابير تدد كو قرى عيسي قحيصة تاروت بالا سعودي عيدي ارق مرجاس بالا سعودي ودولان كوحقوها تاروت اللي حصوق الله الله يوم رحوين دمبي غيك شاي كما اي فكرين هاد مرك واتيو سنة قورع الصبح وصدني أفرس رأي كسر وريقتي أي أدب لوسو إشاطنا وأي أيها كما يفكرين مركي إيها قوري بودي قوري تقال لغد غي أو أي محوها عرور بودي يبكار أودي ينرش أودي يدن عكت المريي أو مركي أبركي رصوي عدن أيها عكت مريسو قولنا عند عرض مركي صوي عدن أيها عكت المريو أو تمير حبال تعال لغد غي حوين كما يفكرين هاتا العصبيين هاتا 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 ما فهمت هاي وحنا سوتشي اور صومالي او ايغو نفطور او غبقي باغدانو سوئلي تالكاس انو غبغبايا رحوي ويسكا هاكا مر عيدي تسكو دري مريحا ميقا قريبي ودا دكاي ميقا قريبي ودا دكاي او استدلال او هوي ابتي يبريري سي ما ما انت ايغو دولكودي ابر كدير بوبايسو رحوي راهي مريحان ديبو كوستو لابات تا دكو هاي سويدي وايا مريحان رحوي علو ماها صد امها كراس بكله يعني الدوامة الرحوين قبل كجرا كسر قلا تير با وح كله قبل كجرا كسر قلا ورم ما في سعادة سفيع عن كسرة ما طبعا يعني عارجي منك يقول قيلالها أو يلد جرا قلال كي يودعان بدلولهان أو أروه بشارة يعني هذا لكن يلد كن هاي مجاهد اللوق اللوق تير رأي أنا قط ربي